السلام علیکم، چون شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ مرچی گوکے آرتا شاداد واسطہ، شاداد پتا۔ شاداد ہمشی است گنوکیں۔ صوبہ وابا پاتکا ہمشی پانگی۔ میں چاری۔ کہ شوقیں گوکانی، پسانی، ککڑے، ہما اسحاق سیادیں۔ اسحاق کلی چماں بچارے۔ ہاں، چماں پچ کا، چمی پچ نبا۔ اسحاق بارتی چارینگا وت شاداد باغا۔ بلی وا تو ایر کنے کمے۔ بلی کمے وا۔ گڑا ہمود ملا وارینی باغی۔ شاداد اوشت آئے گی، شاداد تروسی۔ دوستوں بنتی تروسی بھی۔ یل دئی اسحاق۔ اسحاق برگی گوکا باغا منگو بندیتی کا دنتی۔ نہ کہ بیگاہ پدا کاریتی۔ ہرچ نوکے چاروکے من چینل آئے گی، من چینل سبسکرائب بکنے۔ ویڈیو پورا بچارے۔ اسحاق بلی میں چبراں چری گڑا بری۔ اے چبر بھی شوق ہوں ایشاں چارینی۔ بلا مایا چری۔ وہ بیا اسکول گھنٹی لگے گی، برو وانگا۔ شاداد۔ گوات وچو تیزیں، موسم وشیں۔ بیگاہ پدا بلے کمی گرم بی، سوب سر انچو موسم وشیں۔ چرگی بزگا چا بسا ایک نوا کائے واسطہ ابتریں۔ کمی وارتی سکچی یوکا نچری۔ پدا برگنی باغا آیانی گوکانی کرا، مئے میتگیاں گوک استے ہمودا۔ ہمودا بارتی۔ شاداد برو گیٹا بند کا با۔ گیٹا بند کا تی گوکا برگے ماو۔ گیٹا گاڑی کا برو۔ شاداد بند کو کن وت بھی ساک دمبا بیت شو۔ اے ڈائجسٹ آں، امیتگا چے اتکگاں سبائے واسطہ۔ کنجوس گے نا، ماسیانی کرا چے لوٹائینی وانی۔ چارانے مائرا یک کجام کجام؟ شوائیں کچھ۔ شوائیں؟ اے خواتین ڈائجسٹ۔ ہاں، خواتین ڈائجسٹ آں۔ پرانا ہے، ورے کدی گی نا، سبا واندوی نشتنی ڈائجسٹ آں لوٹائینی وانی۔ مرچی بلے اتکا قریشی سکگا۔ جمیلہ کرا۔ تو مائرا ڈائجسٹانی چے وانے؟ انٹرویو۔ کئی انٹرویو؟ گاؤں والے۔ سجے ڈائجسٹ چے کلی انٹرویو وانے؟ بس، او۔ ارے شاباش۔ شنی تو کر ناول وشی وشی مانی وا۔ اے ڈائجسٹ ما گندگا مائرا شنی کہانیانی وانگا ناول، ناول۔ یک شپے توکا میں پورا ایک ڈائجسٹ ختم کتگا۔ شما انٹرویو وانا، انٹرویو نہ تا زیادہ شنی ناول ونتگا۔ مرچا من نوانا۔ بلوچی کتاب نہیں، اردو ہاں۔ بلوچی کئے وانی؟ اسحاق جانا گوک برتا آئے گی۔ شنی دیوان جمتا دوچگرانی۔ اے وہ مڑی سپڑگی قریشی سیدہ، قریشی عرب کنے سیدہ کتی جندا جا۔ سک تو ہوشارے۔ او، او۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبا چون ہوشارے۔ مریم باجی کرا مرچی اتکگا، امیتگا چہ کلی قریشی سکگا اشی نشتہ اے، ہمشی سریگی بنجنگ دئیگنی۔ دوئیں گوارا مستریں کستریں۔ مریم گواریں کستریں۔ پیش دار قریشی پیش دار۔ ہما قریشی من دوتکا۔ یا ہمشی کہ تو دوتکا۔ او۔ سریگ دوچ چہ شغلے ورن چارن۔ فتح محمد۔ ہاں، اشی دوچ شوقین نے۔ اے موٹر میں چکرے نے کہیں بیا۔ سوار کا فتح محمد بری کمی سیلے دا۔ پدا بیا۔ تو نند نی گوک کجا پو شما؟ گوک باغا۔ ہاں، ڈوگے۔ ڈائجسٹ؟ وحید ماسی بچکیں، دیر شما ماسی نہیں تا، مرچی بچارتی۔ بچارتی سسرے ابا۔ دیر بعد۔ ماسی کڑاسگی۔ ماسی اشتوی تے من ویڈیو مکنے، مردم من کلاک زیرگا، ما ہمیں استا ویڈیو نہ کتا۔ مردم وت ویڈیو۔ انگو چا فتح محمد پت ہمیشہ بچارتی۔ اسحاق کاکا ہیں۔ وحید کچکلی کنگی ہے تو۔ یاری بھائی سہیلیاں۔ کافی کا برز مکنی۔ ماسی تو چاروکاں جوڑی کن، یکو ترا یاد کن۔ ڈڈے ششی جوڑ بیتے، ملک مردم شی ڈڈو جوڑا، ما دیریں گپ نہ کتا، ما ادا نہ بیتگاں۔ منی گوار تو کشتا گپ کا، مردم مارا کلاگ دیرا، گپ نہ کنا۔ یہ آتر شمار چہ گپ آیا۔ مرچی زور پرماتا شی، ما گپ نہ کنا، من مردم کلاگ دیرا۔ در چارا کلاگ دیرا شی، وحید ماتے ہر جائے ویلی۔ تو بلی۔ ہاں، ما ہم چک بر جسی ملک کا جسے وارے نے بیچارگا۔ زرے نا؟ زرے نا جسے وارے، یک پا جوسا، جوسا مار پجے 50 روپے یک جوسے قیمت۔ انی 50 چے شتا جوس۔ انی 50 گتا ننو۔ کسانی 50 شریں 50 نے، 90 آیا۔ 90 آیا، 100 آیا با۔ اے ما کسانی شما گتا اڑا۔ او چیز درو مئے کلا مانگا، مانگا۔ ہر چیز آسمانی۔ او مئے کلا تو آسمان چیز ورگ بھی نبی ابا۔ ہر چیز میں ملک باری چون مئے ہمیں ڈولے پاکستان۔ دوچ دوچاں چلیم کشاں چا گراداں وراں۔ تماشائی ہمشانی وت۔ اے ہما چماٹائیں کہ سبا تاراں کشگا ایتی، یعنی رنگاں پر کنگی نیانگا کانچ جنگا ایریں۔ ہمدا چہ وتی مرچیگیں ویلوگ ہلاس کناں۔ امید کناں شمارا مئے مرچیگیں ویلوگ دوست بیتا۔ اگر دوست بیتا گڑا لائک، شیئر، کمنٹ لازم بکنے۔